اللہ یرزقھا وإیاکم وھو السمیع العلیم۔ اللہ سئیں آہدے، ݙٹھے ہوئے جانور ہن، اجڑ دے اجڑ، گلے دے گلے چھٹے ودن رب دے سہارے تے۔ کݙہیں کوئی جانور اپݨی کنڈ دے اتے کھل بھوں دی ٻوری چئی ودے؟ انہاں کوں وی رزق اللہ آہدے میں ݙینداں تے تہاکوں وی رزق۔ ہک مولوی صاحب وعظ کیتا کہ جیڑھا رزق اللہ لکھے، او ہر حال وچ بندے کوں ملدے۔ ہک بندے خیال کیتا جو ݙیکھاں سہی اللہ کیویں ݙیندے۔ ڳیا جو سہی جنگل وچ، سارا ݙینہہ ونڄ کے ہک درخت دے تلے ٻہہ تھیا جو جیڑھا رزق میرا رب لکھے، ݙیکھاں کیویں ملدے۔ صبح کول گھن کے عصر دا وقت آ ڳیا، بکھ کول نڈھال تے کمزور ہوئے، شدید ترین بکھ دا شکار تھیا ٻیٹھا ہوئے۔ تے ہک زمیندار گھروں نکلے جو شام تھیندی پئی ہے، ونڄاں رقبے کوں چکر تے لائی آواں۔ اوں ݙٹھے جو ہک بندہ ہے، پریشان حال ہے، طبیعت کمزوری ہے، معلوم تھیندے جو بکھا ہوسی، جلدی رقبے دا چکر لا آواں تے ایکوں روٹی کھواواں۔ جس ویلے زمیندار رقبے دا چکر لا کے گھر آئے، روٹی چا کے، اوں بندے خیال کیتے شام پئی تھیندی ہے، متاں کوئی درندہ تے حملہ آور نہ تھی ونڄے، جنگل ہے، جلدی نال درخت دے اتے چڑھ ٻیٹھے۔ او بندہ روٹی چا کے ݙیہدا کھڑے جو اتھائیں مسافر ہک ٻیٹھا ہا، مہمان ٻیٹھا ہا، لیکن ہݨ تاں نہیں خبر ہے کیڑھے پاسے چلا ڳیا ہوسی۔ واپس ونڄݨ لڳے، اوں اتے ٻہہ تے کھنگھورا ماریا۔ جس ویلے اوں کھنگھورا مارے، اوں آواز لئی، اللہ دا بندہ تلے لہہ آ، تیرے واسطے چا آیاں، توں پریشان ٻیٹھا ہوئیں۔ جیلے تلے لہہ آئے، اوکوں روٹی کھوائیس، روٹی کھا کے او گھر آئے۔ دل وچ یقین پیدا تھی ڳئے جو اللہ کھویندے۔ تے سویر کوں جیڑھے مولوی صاحب دی بات توں سݨی ودا نا، اوندے کول پہنچ ڳئے۔ آکھݨ لڳا، او مولوی صاحب، بات تاں تیری ٹھیک ہے جو اللہ رزق تاں کھویندے، لیکن کھنگھورا مارݨا پوندے۔ اگر میں کھنگھورا نہ مریندا تاں روٹی ڳئی ہئی واپس۔ ہیں، کجھ نہ کجھ اسباب تاں پیدا کرݨے پوسن، لیکن جیڑھا رزق اللہ لکھدے، او ہر حال وچ ملدے۔ تو اللہ آہدے، ݙیکھو تاں سہی، کون کھویندے؟ بکھے کوں کون کھویندے؟ محبت نال۔ اللہ۔ اے خدا دے ناں کوں ہولے کیوں سݙیندا؟ اچی اچی آکھو، اللہ۔ چھک کے آکھو چا، اللہ۔ اماں آمنہ سلام اللہ علیہا ارشاد فرمیندن، میں تاں حیران ہاں، ٻچے پیدا تھیندن روندے ہوئے آندن، ٻچے پیدا تھیندن چیخدے ہوئے آندن، اماں پریشان، گھر والے پریشان، پیدا ہوݨ والا ٻچہ پریشان، لیکن میݙا محبوب پیدا جو ہوئے، غسل کر کے آئے، زلفاں ٹھہا کے آئے۔ ماں دا پسند دا کجلے لا کے آئے۔ روندا نہیں آیا، سر مبارک سجدے دے اندر رکھا ہویا ہے۔ گناہگار امت، بچپن دی حالت اچ یاد ہے۔ اماں نے جس ویلے محبوب دی عظمت کوں ݙٹھے، محبوب دی شان کوں ݙٹھے، اماں نے رو ݙتے۔ اماں رو کے آہدی ہے، کاش کہ اڄ حضرت عبداللہ زندہ ہووے نا، اپݨے محبوب دے حسن کوں ݙیکھے نا، اپݨے محبوب دی سیرت کوں ݙیکھے نا، اپݨے محبوب دی صورت کوں ݙیکھے نا، اپݨے محبوب دی شان کوں ݙیکھے نا، اپݨے محبوب دی عظمت کوں ݙیکھے نا، اپݨے محبوب واسطے خوشیاں دے ڈھیر لا ݙیوے نا، اپݨے محبوب واسطے کھلوناں دے ڈھیر لا ݙیوے نا۔ کسے ویلے میݙا محبوب اپݨے ابے دے مونڈھے تے ٻہہ تے پیا آندا ہووے ہا، کسے ویلے میݙا محبوب اپݨے ابا دی انگلی نپ کے پیا آندا ہووے ہا۔ میں گھر کھڑی ہو کے انتظار کھڑی کردی ہوواں، میݙا محمد پیا آندے۔ میݙا محمد پیا آندے، میݙا احمد پیا آندے، ابے دے نال پیا آندے، ابے دے مونڈھے تے ٻہہ تے پیا آندے، ابا دی انگلی نپ کے پیا آندے۔ اماں دے تصورات، جس ویلے اماں نے رو ݙتے، رحمت خداوندی نے حضرت آمنہ دے دل کوں دلاسا ݙتے۔ اللہ فرمایا، آمنہ، گھبراندی کیوں ہئیں؟ اے محبوب کلھا تیݙا نہیں، محبوب میݙا ہے۔ اے کھلونا منگسی تاں میں چندر کوں کھلونا بݨا ݙیساں، انگلاں وچوں پاݨی دے چشمے جاری کرا ݙیساں، درختاں کول سلامی ݙیوا ݙیساں، پہاڑاں کوں سئیں دے اشارے تے چلا ݙیساں، ایندا سمݨ تے دل اکھیسی، حدیث میں سما ݙیساں، ایندا سیر تے دل اکھیسی تاں میں رب آسماناں تے سݙا گھنساں۔ اللہ فرمائے، آسماناں کوں سجا ݙیساں، زمیناں کوں سجا ݙیساں، سدرۃ المنتہیٰ کوں سجا ݙیساں، جنت کوں سجا ݙیساں، جہنم دے پھاٹک تے دروازے بند کرا ݙیساں، جبریل کوں خادم بݨیساں، جنت دی نورانی براق تے سوار کریساں، 70,000 نورانی ملائکہ سڄے کھٻے اڳے اور پچھے گھلیساں، 1.25 لکھ انبیاء کوں بیت المقدس اچ انتظار ٻلہا چھوڑیساں، محبوب دا استقبال کرویساں، 1.25 لکھ انبیاء دا اکھیسن مرحبا بالنبی الصالح والاخ الصالح دے نال خوش آمدید اکھویساں، جبریل کوں مؤذن مصطفیٰ بݨیساں، جبریل دی آواز تے 1.25 لکھ انبیاء کوں نبی دا کلمہ پڑھویساں، سب نبیاں کوں صف بستہ کھڑا کرا کے، اپݨے محبوب کوں اڳوں کھڑا کے، امام الانبیاء دا تاج پوا چھوڑیساں۔ سارے نبیاں کوں معراج زمین تے، پر تیرے محبوب کوں معراج عرش بریں تے۔ سبحان اللہ۔ اللہ فرمائے، میں خود ٻیٹھا آہداں، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ ھو السمیع البصیر۔ سبحان اللہ۔